بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پاکستان۔ ناظرین، آپ دیکھ رہے ہیں آواز بہاولپور نیوز چینل اور میں ہوں آپ کا میزبان احمد محمود ٹامری۔ ناظرین، جیسا کہ آپ سب جانتے ہیں کہ ہم آپ لوگوں کے لیے آج کی شخصیت پروگرام لے کر آیا کرتے ہیں۔ آج میں آپ کو جس شخصیت کا تعارف کروانے جا رہا ہوں، آپ کسی تعارف کے محتاج نہیں ہیں۔ آپ کا اپنے علاقے میں ایک بہت بڑا نام ہے۔ میرے ساتھ موجود ہیں سردار جام مختیار ٹامری صاحب، نمبردار موضع ٹامری۔ آج ہم خاص طور پہ جو بات کریں گے وہ لیاقت پور کی سیاست کے حوالے سے بات کریں گے۔ مقادیم محسن آباد کی لیڈرشپ کو آپ کس طرح دیکھ رہے ہیں اور اس الیکشن میں ایم این اے کے امیدوار مخدوم سید مبین احمد صاحب ہیں اور ایم پی اے کے امیدوار مخدوم سید محمد مسعود عالم صاحب ہیں۔ تو یہ ساری باتیں آج سردار جام مختیار ٹامری صاحب سے کرتے ہیں۔ السلام علیکم سئیں۔ والسلام سئیں۔ کیا حال ہے سئیں؟ دعا سݨو، ٹھیک ہے، ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ۔ جام صاحب، تساں ایں الیکشن دے وچ لیاقت پور دی سیاست کوں کیویں ݙیکھدے پئے وے؟ ماشاءاللہ، تہاݙا ہک ناں ہے، سیاست کوں شروع توں تساں ڄاݨدے وے، کیویں، کیا آکھسو؟ سیاست سئیں، انشاءاللہ مخدوم صاحبان دی کامیابیاں ہن۔ مخدوم صاحب the position tight ہے، مخدوم مبین عالم سئیں دی، مخدوم مسعود عالم سئیں دی، انہیں دے قربانیاں وی ہن۔ جی ہاں۔ حلقے نال۔ مخدوم مسعود عالم سئیں ایم پی اے بݨیا، ترنڈے کوں لا تے الہ آباد تئیں ڈبل روڈ بݨوائس۔ جی ہاں۔ ترنڈہ گرگیچ آلی۔ بالکل۔ چوکی الہ آباد کوں لا تے تلبانی تک کارپیٹ روڈ بݨوائس۔ جی ہاں۔ الہ آباد کوں لا تے لیاقت پور تئیں ڈبل روڈ بݨوائس۔ جی ہاں۔ مقصد ہے ساݙے موضع ٹامری دے وچ جو بجلی مسعود عالم سئیں ݙتی دستیں دی بستی دے وچ۔ ٹھیک سئیں۔ مراد پور دے وچ موضع دے وچ ہی بجلیاں جتنے لڳے کھڑن، مسعود عالم سئیں لڳے کھڑن پہلے۔ جی ہاں۔ ہݨ مبین سئیں ݙتے تساں کیا۔ بہرحال انشاءاللہ اساں ساری زندگی میں محسن آباد نال رہے سے۔ اور اڳی تے وی انشاءاللہ ساری اولاد ہی محسن آباد نال رہسے۔ ٹھیک ہے۔ اساں مخدوم احمد عالم انور سئیں دے نوکر ہیسے، مسعود عالم سئیں دے نوکر ہیسے، مبین عالم سئیں دے نوکر ہیسے۔ اساں انہاں دے نیاز مند ہیسے، اساں کوں اے گھر نہیں چھٹا ونڄیندا۔ او جیڑھا شودا آیا ودے ٻاہر آلا، او انشاءاللہ 8 فروری کوں پہلے پتہ لڳ ویسے، 5 وڄے گھر پڄ ویسے۔ ٹھیک ہے، سئیں، میں جام صاحب تہاݙے کولوں سوال پچھساں کہ لیاقت پور دی جیڑھی نمائندگی ہے، تہاکوں کیا لڳدے کینکوں ملݨی چاہیدی ہے، اور جیڑھے امپورٹنٹ کینڈیڈیٹ اتھاں الیکشن لڑݨ آئے ودن، انہاں دے بارے تساں کیا آکھسو؟ سئیں، او تاں شودے اتھاں بڑے نے، اتھاں کم نہیں کر سڳے، نہیں بھنیا ہے۔ ٹھیک ہے۔ انہیں سمجھو جو بے وارثی تحصیل ہی ہے۔ اے تحصیل محسن آباد دی ہے، مخدوم صاحبان دا حق ہے۔ اے اتھوں تحصیل دی پڳ جیڑھی مخدوم صاحبان نے چھکدی ہے، ہوں تے نہیں چھکدی۔ او تاں ٻاہر دا بندہ ہے، او تاں ملدا کائنی کہیں کوں۔ جی ہاں۔ اڳے وی انہاں دا والد صاحب بڑیا، مخدوم احمد محمود صاحب۔ جی ہاں۔ اتھی سوئی گیس دے پائپ پئے ہن، اوہے چا ڳیا صادق آباد۔ جی ہاں، بالکل۔ او اتھاں کیا ݙے ڳئے پہلے؟ اے ہݨ لوک جیڑھے ودن شودے، او اپݨے حساب کتاب نال ہر کہیں دا ہوندا، گروپ دا پتہ لڳ ویسے جو مخدوم صاحب تحصیل دے مالک ہن یا کینی۔ اور انشاءاللہ اے تحصیل لیاقت پور جیڑھی ہے، مخدوم صاحبان دی ہے، محسن آباد دی ہے۔ اے بے وارثی تحصیل نہیں۔ بالکل۔ حالی ساݙے وارث ٻیٹھن چے محسن آباد والے۔ بالکل۔ اچھا سئیں، جیویں تساں کل مہر مولا داد صاحب دے جلسے اچ مبین سئیں دے الفاظ سݨے ہاوے کہ یونین کونسل محمد ڈاہ موضع ٹامری جیڑھا اپݨا پولنگ ہے، جی۔ او آہدن ساکوں جتواؤ، ایندے بارے تہاݙے کیا خیالات ہن؟ ایں دفعہ اپݨی کیویں کمپین ویندی پئی ہے؟ انشاءاللہ موضع ٹامری اچ 19 20 دی کشتی ونڄ پوسے۔ ٹھیک سئیں۔ او وی رئیس صاحبان نال سے۔ اچھا۔ باقی پیپلز پارٹی دا ووٹ کائنی اتنا۔ کوئی آتھی سے مراد پوری جتسن لیڈ نال، مخدوم صاحب جتسے۔ شیر جتسے انشاءاللہ۔ یونین کونسل دے لیے باقی واحد آباد سیال تھی ڳیا، اتھاں وی جت ہے۔ ٹھیک سئیں۔ او وی مخدوم صاحبان جت ویسن۔ باقی موضع محمد ڈاہ ہے، آخر رئیس صاحبان دا خود مقامی موضع ہے۔ انہیں دا گھر ہی اتھے ہی ہن، تے انہیں دا وی تے ہے نا سئیں۔ جی ہاں۔ اتھاں کے نہیں آکھ سڳدا بندہ کون جتسے۔ تے باقی پوزیشن وی انشاءاللہ ٹھیک رہسے۔ جیڑھے پہلے ہوائیں ہن، او ہوائیں ختم تھی ڳئن۔ ٹھیک۔ جام صاحب، تہاݙا علاقے دے لوگیں کوں، سݨݨ والیں کوں، ݙیکھݨ والیں کوں کیا پیغام ہے؟ تساں کیا پیغام ݙیسو ایں الیکشن اچ؟ اساں تاں انہیں سارے کوں اکھیندے ودوں جو ٻاہر والے کوں ووٹ نہ ݙیو، نہ ووٹ کوں ڳالو۔ اور اتنے ہݨ لوگ باشعور تھی ڳئن۔ او آہدن ٻاہرلا پہلے بڑیاں کیا ݙے ڳئن؟ مخدوم احمد محمود صاحب بڑیا، او کجھ نہ ݙے ڳیا، تو سوئی گیس دے پائپ چا ڳیا۔ کاظمی صاحب بڑیا، او کجھ نہ ݙے ڳیا۔ تو ہر بندہ ہݨ ایݙے رجحان کیتی پئے۔ بھئی نال دے ہن، شریف ہن، ݙکھ ہے سکھ ہے آ ویندے ہن۔ تے ٻاہرلے کوں ووٹ نہیں ملدا۔ ٹھیک۔ اے جتنی او خوش تھئے ودے نا، ساݙا وݙا ووٹ ہے، اے نال آ ڳئے، ہݨ چوکھے جاڑے ہن۔ جی۔ ہݨ تاں قربانی آ ڳئی ہے۔ جی ہاں، بالکل۔ بالکل۔ ہاں، ہݨ چوکھے جاڑے رہ ڳئے سئیں۔ ٹھیک۔ آپ دے علاقے دے لوگیں کوں اپݨا نشان وی ݙساؤ چا سئیں۔ شیر نشان ہے سئیں، سارے کوں پتہ ہے۔ ٹھیک سئیں۔ جھنڈے لڳے کھڑے ہن، بینر لڳے کھڑے ہن، ساݙے موضع ٹانوری دے وچ پورا لڳا کھڑے۔ ٹھیک سئیں۔ سارا انشاءاللہ ساݙا پولنگ ٹھیک رہسے انشاءاللہ، امید ہے جت ویسوں۔ امید تاں ݙاڈھی ہے سئیں۔ جو رئیس صاحبان ہی مقامی ہن۔ اچھا۔ تے نہ تاں 19 20 دی کشتی تاں ہے۔ ٹھیک۔ جام صاحب، مہربانی سئیں۔ مہربانی، تہاݙی مہربانی، توں ساݙا ٻال ہیں، بھتریجا ہیں ساݙا، ساݙے ممبر صاحب دا پتر ہیں۔ مہربانی سئیں۔ ساݙے گروپ دے نال ہی کھڑو چے۔ جی۔ اے وݙی ساݙی خوش قسمتی ہے۔ صحیح، مہربانی۔ ٹھیک ہے سر۔ جی تو ناظرین، آپ نے آج کی شخصیت پروگرام سنا، ایک نئے پروگرام میں ملاقات ہوگی، تب تک اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد۔